السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو جی؟ دوستو، میں تہاݙا بھرا ملک امین سلام عرض کردا۔ امید کرینداں کہ سارے دوست احباب ٹھیک ہوسن۔ سب توں پہلے تاں میݙی طرفوں سارے دوستاں کوں ڈھیر ڈھیر عید مبارک ہووے۔ اڄ عید دا تریجھا ݙیہاڑا ہے۔ ݙو ݙیہاڑے عید دے وچ مصروف رہیاں، میں ویڈیو نہ بݨا سڳا تے اڄ دوستاں دی خدمت وچ حاضر تھی ڳیاں۔ تاں جی دوستو، جیڑھا اڄ والا واقعہ ہے، اے ہے میانوالی دا۔ ساݙے مشہور سنگر جیڑھے چند ماہ پہلے شرافت علی خان، اوندا بھرا انوار علی خان، پنج انہاں دے ساتھی جیڑھے حادثے دے وچ شہید تھی ڳئے۔ انہاں دے کزن زاہد علی خان، گل تری خیلوی دے چھوٹے بھائی، عید توں ݙو ݙیہاڑے پہلے انہاں کوں ہارٹ اٹیک تھئے، او وی اس دنیا توں چلے ڳئے۔ اللہ پاک دی کوئی آزمائش ہے اس خاندان دے اتے۔ ہݨ اے سارا جیڑھے اے واقعہ پیش آئے، کیویں ہے، اے میں تہاݙی خدمت وچ میں پیش کرینداں، شیئر کرینداں تہاݙے نال۔ ایویں کہ جیڑھا والدہ ہے اس دی، شرافت علی خان دی تے انوار علی خان دی، اے ہارٹ پیشنٹ ہے۔ اے حسب معمول چیک کراوݨ ویندے پئے ہن اسلام آباد۔ انہاں کوں سنگر زاہد علی خان گھن کے ویندے پئے ہن اسلام آباد، روٹین دا جیڑھا چیک اپ ہے او کرا کے۔ میانوالی چوں اے نکلن خیر و عافیت نال۔ جیڑھلے دود خیل پہنچن تاں انہاں ڈرائیور کوں آکھیا بھئی یار گݙی روک، میݙی طبیعت ٹھیک نہیں۔ انہاں آکھیا خیر صبر کر بھئی ہسپتال ویندے۔ اتنے تک زاہد علی خان بے ہوش تھی ڳئے۔ دستی انہاں گݙی بھڄائی ہے، دود خیل ہسپتال پہنچے۔ ڈاکٹر کول ڳئے، سارا اس کوں اندر گھن کے ڳئے، ایمرجنسی دے وچ ڈاکٹر چیک کیتا ہے۔ ڈاکٹر آکھیا کہ چند لمحات پہلے انہاں the death ہو ڳئی۔ ہݨ او انہاں دی، شرافت علی خان دی والدہ نال ہئی، جیڑھی اڳے اپݨے ݙو بیٹے تے ہک داماد کوں کھو چکی ہئی، تے نال انہاں دے دوستاں کوں وی شرافت علی خان دے سمجھو پوری ٹیم لڳی ڳئی ہے۔ تے ہݨ انہاں واسطے اے بہت بڑا صدمہ ہے۔ زاہد خان دا ہک نہایت ہی حسین، جوان، ملݨسار تے محبت کرݨ والے جوان لڳے ڳئے۔ شرافت علی خان دے خاندان کوں بڑا آسرا ہے اللہ پاک توں بعد انہاں دا، گل تری خیلوی دا یا انہاں دے ماموں ملازم حسین دا یا وت انہاں دا بڑا آسرا ہے جیڑھا لڳا ڳئے۔ اے وی اللہ پاک دی ہک آزمائش ہے۔ جئیں اس دنیا تے آوݨا ہے، اس اس دنیا توں ونڄݨا ہے، کل نفس ذائقۃ الموت۔ ہر بندے موت دا ذائقہ چکھݨا ہی چکھݨا ہے۔ لیکن متواتر جیڑھے اے حادثات ہوندے نا، اے بندے کوں تروڑ کے رکھ ݙیندے۔ اڄے تاں جیڑھے پہلے جیڑھا انہاں دے واسطے ٻہوں وݙا حادثہ ہئی، ہک ٻہوں وݙا ہک المناک حادثہ ہئی، جیکوں او بھل نہیں سڳدے، تا قیامت نہیں بھل سڳدے، جتنے تک زندہ رہسن او اس واقعے کوں نہیں بھل سڳدے۔ تے اللہ پاک انہاں واسطے ایویں سمجھو کہ ہک ٻئی آزمائش وی رکھی ہے چا۔ ٻئے چھوٹے چھوٹے ٻچے یتیم تھی ڳئے، ٻئی ہک جوان عورت بیوہ تھی ڳئی۔ اللہ پاک سنگر زاہد علی خان دے درجات بلند فرماوے، اللہ پاک اوندے کبیرہ صغیرہ گناہ معاف فرماوے، تے اللہ پاک اوندے اہل و عیال کوں، اوندے اہل خاندان کوں صبر و جمیل عطا فرماوے۔ اساں تاں ایہا دعا کر سڳدے ہیں۔ تے اللہ تعالیٰ انہاں دی اڳوں آوݨ والیاں منزلاں آسان فرماوے۔ اساں تاں ایہو کجھ کر سڳدے ہیں۔ باقی جو اللہ پاک کرے، اوندے وچ ہی بہتری ہوندی ہے۔ تو دوستو، اے ہے اڄ دا واقعہ جیڑھا میں تہاݙی خدمت وچ شیئر کیتا ہے۔ کل وت انشاءاللہ ہک نویں ویڈیو دے نال حاضر تھیسوں دوستاں دی خدمت وچ۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔